بىز قاچانغىچە ياتىمىز؟ ئەگەر ئۇيقۇمىزنى ئېچىپ، ھوشىمىزنى تاپمايدىغان بولساق، ھالىمىز خاراب بولۇر. ھەدىستە، قىيامەت كۈنى ھەممىدىن كۆپرەك ئازاب چەككۈچى ئۆز ئائىلىسىنى نادانلىقتا قويغۇچىدۇر، دەپ كۆرسىتىلگەن. بىز يەنە نېمە ئۈچۈن ئوقۇتۇش ئۇسۇلىمىزنى ئىسلاھ قىلمايمىز؟ ھازىر مىسىر، ئىستانبۇل مەدرىسىلىرى ئىسلاھات يۈرگۈزۈپ، جىق ئۈنۈم ھاسىل قىلدى. مەن چىنلىغان ئادەمنىڭ ھەممىسى كېلىشتى. بىر ئاشۇ دەھرىي داموللا كەممىدى. بۇ دەھرىي ئاشۇنداق يوغىناپ كەتتىما؟ ھەر قايسىلىرىدەك كاتتا بايلارنىڭ تەلىپى شۇنداق بولىدىغان بولسا، ئابدۇقادىر دېگەن مۇرتەتنىڭ بىر تامچە قېنىنى ئىچمەيدىغان بولسام، ئاللانىڭ بەندىسى بولماي كېتەي. ئابدۇقادىر داموللام خەلقنى مەرىپەتكە، ئويغىنىشقا چاقىردى. ئۇ باشلىغان مەرىپەت يولى پارلاق، ئۇ مەڭگۈ داۋاملىشىدۇ، كارۋان توختىمايدۇ. ئەلۋىدا، ئۇستاز، ياتقان جايىڭ جەننەتتە بولسۇن. ئەلۋىدا. ئاپتوردىن. 19-ئەسىرنىڭ ئاخىرى، 20-ئەسىرنىڭ باشلىرىغىچە بولغان غايەت ئۇزۇن يىللار شىنجاڭنى قاراڭغۇلۇق، جاھالەت قاپلىغان ۋاقىتلار ئىدى. سىياسىي تۈزۈمدە مۇستەبىتلىك، دىنىي ئېتىقادتا خۇراپاتلىق، بىدئەت ئەۋج ئالدى. خەلق خار-زەبۇنلۇققا، مىللەت زاۋاللىققا يۈزلەندى. خەلق تۇرمۇشى كەمبەغەللىككە، مەنىۋى ھايات قەھەتچىلىككە ئۇچراپ، مىللىي ھايات قورقۇنچلۇق تەقدىرگە دۇچ كەلدى. قاراڭغۇلۇقتا قالغانلار يورۇقلۇققا، ھالاكەتلىك تەقدىرگە دۇچ كەلگەنلەر ھاياتلىققا تەقەززا بولغاندەك، شۇ يىللاردا مىللەت ماددىي جەھەتتىكى قاششاقلىقتىن تەرەققىياتقا، مەنىۋى قەھەتچىلىكتىن مەرىپەتكە تەقەززا بولدى. بۇ دەۋر تەرەققىياتىنىڭ جىددىي تەلىپى ئىدى. بۇنى پەقەت زامانىۋى يېڭىچە مائارىپ يولى ئارقىلىق ئەمەلگە ئاشۇرغىلى بولاتتى. شۇنىڭ ئۈچۈن 19-ئەسىرنىڭ 80-يىللىرىدىن ئېتىبارەن تەڭرىتاغنىڭ جەنۇبى، شىمالى ۋە شەرقىي رايونلىرىدا پەننىي دەرسلىكلەرنى ئاساس قىلغان يېڭىچە، يەنى جەدىدىي مەكتەپلەر يامغۇردىن كېيىنكى بامبۇك نوتىلىرىدەك بىخ يېرىشقا باشلىدى. 20-ئەسىرنىڭ باشلىرىغا كەلگەندە، بولۇپمۇ شىنخەي ئىنقىلابى يىللىرىدىكى ئومۇمىي ئويغىنىش دەۋرىدە زامانىۋى ئوقۇش، ئوقۇتۇشقا بولغان ئېھتىياج كۈچەيگەنلىكتىن، يېڭىچە مەكتەپلەر سان جەھەتتىن كۆپىيىپلا قالماستىن، سۈپەت جەھەتتىمۇ يۈكسەلدى. قەشقەر، غۇلجا، تۇرپاننى مەركەز قىلغان مەرىپەتچىلەر ئوتتۇرا ئاسىيا ۋە چەت ئەللەردىن ئوقۇتقۇچى، زىيالىيلارنى تەكلىپ قىلىپ، ئوقۇتۇش ساپاسىنى يەنە بىر بالداق ئۆستۈردى ۋە ئوقۇمۇشلۇق زىيالىيلارنى كۆپلەپ يېتىشتۈرۈپ، دەۋر ئېھتىياجىنى قامداشقا تېگىشلىك ھەسسە قوشتى. ئەپسۇسكى، بۇ يارقىن مەرىپەتچىلىك ئۆز تەرەققىياتىدا تارىخىي، ئىجتىمائىي، سىياسىي چەكلىمىلەر ۋە توسقۇنلۇقلاردىن خالىي بولالمىدى. توسقۇنلۇق ئالدى بىلەن سىياسىي ھاكىمىيەتتىن كېلەتتى. شۇ دەۋردىكى سىياسىي ھاكىمىيەت خەلقنى جاھالەت، نادانلىقتا قالدۇرۇپ، ئىدارە قىلىش سىياسىتىنى يۈرگۈزگەنلىكتىن، خەلقنىڭ ئويغىنىشىنى، ئىلىم-بىلىم ئېلىپ، دۇنياغا كۆز ئېچىشىنى ياقتۇرمايتتى. شۇنىڭ ئۈچۈن يېڭىچە مىللىي مائارىپقا چىش تىرنىقىغىچە قارشى تۇردى. بولۇپمۇ ئىستىبدات ياڭ زېڭشىن دەۋرىدە توسقۇنلۇق چېكىدىن ئاشتى. ئۇ بۇيرۇق چۈشۈرۈپ، ھەرقايسى جايلاردا قۇرۇلغان يېڭىچە مەكتەپلەرنى تاقاتتى. ئاخىرىدا تېخىمۇ ئەشەددىيلىشىپ، ئومۇميۈزلۈك ئېلان چىقىرىپ، مەكتەپلەرنى ياپتۇرغاندىن تاشقىرى، ئوقۇتقۇچىلارنى، مەرىپەتپەرۋەر زىيالىيلارنى تۇتقۇن قىلدى ۋە سۈرگۈنگە ھەيدىدى. ئىبرەت بولسۇن ئۈچۈن بەزى ئوقۇتقۇچىلارنى قەپەسكە سولاپ، قەشقەردىن ئۈرۈمچىگە ئالدۇرۇش چارىسى بىلەن يول بويى شەھەر-شەھەردە سازايى قىلدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا بۇيرۇق چۈشۈرۈپ، ۋىلايەت، ناھىيەلەردە شۆتاڭ، يەنى مەكتەپلەرنى قۇرۇپ، ئوقۇغۇڭلار كەلسە، ھەممىڭلار شۆتاڭدا ئوقۇڭلار دەپ، يېڭىچە مىللىي مائارىپنى چەكلىدى. توسقۇنلۇقنىڭ ئىككىنچىسى دىنىي مۇتەئەسسىپلەردىن كەلدى. دىنىي تونغا ئورىنىۋالغان بىر تۈركۈم بىدئەتچىلەر، خۇراپاتلىققا پاتقان روھانىيلار، ئىشان سوپىلار يېڭىچە پەننىي مائارىپقا جان-جەھلى بىلەن قارشى تۇرۇپ، تۈرلۈك يوللار بىلەن توسقۇنلۇق ۋە بۇزغۇنچىلىق قىلدى. ئۇلار قانداقتۇر ئۇسۇلى جەدىد ھارام، ئۇنى ئوقۇش دەھرىيلىك دەيدىغان ئىغۋا خاراكتېرلىك ئاساسسىز بوھتانلارنى كۆتۈرۈپ چىقىپ، يېڭىچە مائارىپقا توسقۇنلۇق قىلىش ئارقىلىق ئىستىبدات سىياسىي ھاكىمىيەتكە قولچىماق بولدى. چەت ئەل مۇخالىپەتچىلىرىمۇ بىزنىڭ ئويغىنىشىمىزغا توسقۇنلۇق قىلغۇچى ياۋۇز كۈچ ئىدى. چۈنكى ئۇلار ماددىي ۋە مەنىۋى جەھەتتە پايدا تېپىش ئۈچۈن غەپلەتتە ياتقان نادان ئەلنىڭ داۋاملىق نادان بولۇشىنى خالايتتى. يۇقىرىقى ئۈچ خىل توسقۇنلۇق ئىچىدىن يول ئېچىپ ماڭغۇچى ئوت يۈرەك مەرىپەتچىلەر يېڭىچە مائارىپنى يولغا قويۇش يولىدا مىسلىسىز غەيرەت-شىجائەت كۆرسىتىپ، قەھرىمانلارچە ئالغا باستى. تۈرمە ۋە زەنجىر كىشەنلەردىن قورقمىدى. ھەتتا بۇ يولدا ئەزىز جانلىرىنى ئايىماي، پىداكارلارچە قۇربان بولدى. بۇ خىل ھايات-ماماتلىق كۈرەش، بولۇپمۇ قەشقەردە ما تىتەي ھۆكۈمرانلىق قىلغان دەۋردە كەسكىنلىشىپ چېكىگە يەتتى. ئۈرۈمچىدە تۆمۈر خەلپىگە سۇيىقەست قىلىشتا خىزمەت كۆرسىتىپ، ئۇنىڭ بەدىلىگە قەشقەرگە تىتەي بولۇپ كەلگەن ما فۇشىڭ بىر قولىدا سىياسىي ھاكىمىيەت، يەنە بىر قولىدا دىنىي مەزھەپچىلىكنى تۇتۇپ، خەلققە دەھشەتلىك زۇلۇم سالدى. خەلقنىڭ نادانلىقى ۋە خۇراپىيلىقىدىن پايدىلىنىپ، بۇزۇقچىلىق، ئەيش-ئىشرەت، كەيپ-ساپاغا بېرىلدى. دىنىي مۇتەئەسسىپلەرنى قوللاپ، خۇراپاتلىققا يول قويۇپ، تارىخىي تەرەققىياتنىڭ مەھسۇلى بولغان مىللىي مائارىپقا چىش تىرنىقىغىچە قارشى تۇردى. مەرىپەتچىلىك توسقۇنلۇققا ئۇچراپ، مىللىي مائارىپ ئېغىر دەرىجىدە ۋەيران بولغان دەل شۇ يىللاردا مەرىپەتپەرۋەر ئالىم ئابدۇقادىر داموللا بىننى ئابدۇۋارىس قەشقەرى ھىجرەتتىن ئەزىز ۋەتىنىگە قايتىپ، قەشقەرگە كەلدى. ئۇ بۇ قېتىم قايتىشىدا مىسىر، ئىستانبۇل، بۇخارا، تاشكەنت ئالىملىرىدىن ئۇسۇلى جەدىد ۋاجىپ، ئۇنى ئوقۇش زۆرۈر دېگەن پەتىۋانى ئېلىپ كېلىپ، مەرىپەتچىلىك ۋە ئىسلاھاتچىلىق بىلەن كەڭ شۇغۇللاندى. ئۇنىڭ يولى، مەسلىكى توغرا ئىدى. ئىشلەپچىقىرىش كۈچلىرىنىڭ تەرەققىيات قانۇنىيىتىگە ئۇيغۇن، ئەمەلىي ئېھتىياج تەلىپىگە باب كېلەتتى. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئاچقان يول ناھايىتى تېزلىكتە شىنجاڭ بويىچە ئومۇميۈزلۈك ئويغىنىش ھەرىكىتىگە ئايلاندى. ئۇنىڭ ئەمەلىيىتى ۋە تەشۋىق تەرغىباتى ئارقىلىق مىللىي ھاياتىمىزنىڭ كۈشەندىسى بولۇپ كەلگەن ئىچكى، تاشقى دۈشمەنلەر ۋە ئۇلارنىڭ ھىيلە-مىكىرلىرى رەھىمسىزلەرچە پاش قىلىندى. شۇنداقلا ئۇلارغا قارشى چارە-تەدبىر ئويلاپ تېپىلىشقا باشلىدى. بولۇپمۇ ئابدۇقادىر داموللا ۋە ئۇنىڭ مەسلەكداشلىرى پىداكارلىق بىلەن كۆكرەك كېرىپ چىقىپ، سەپنىڭ ئالدىدا تۇرۇپ، چەت ئەل مۇخالىپەتچىلىرىگە، ئىستىبدات ھاكىمىيەتكە، دىنىي خۇراپاتلىققا قارشى تۇردى. بۇ خىل ئەمەلىي ۋە ئۈنۈملۈك ھەرىكەتتىن شۇ زاماندىكى ھاكىمىيەت، چەت ئەل مۇخالىپەتچىلىرى، بىر قىسىم بايلار ۋە دىنىي مۇتەئەسسىپلەر ئالاقزادە بولۇپ، غەم-ئەندىشىگە چۈشتى. ئاخىر بۇ قارا كۈچلەر جۇش ئۇرۇپ راۋاجلىنىۋاتقان مەرىپەتچىلىك ۋە ئىسلاھاتچىلىق ھەرىكىتىگە قارشى تۇرۇش يۈزىسىدىن سۇيىقەست ئۇيۇشتۇرۇپ، مەرىپەتپەرۋەر ئىسلاھاتچى، ئالىم ئابدۇقادىر داموللا بىن ئابدۇۋارىس قەشقەرىنى شېھىت قىلدى. قىسسىمىزنىڭ قىسقىچە تارىخىي ئارقا كۆرۈنۈشى ئەنە شۇلاردىن ئىبارەت. بىرىنچى باب، بىلىم، ئىقتىدار ۋە ئىپتىخار. قەشقەر خانلىق مەدرىسىسى. غەربىي تەرىپى خانىقا، شىمال ۋە شەرق تەرەپلىرى كىچىك-كىچىك ھۇجرىلار بىلەن ئورالغان چاسا ھويلا بۈگۈن پېشىندىن كېيىن باشقىچە جانلانغان ئىدى. ئېگىز ھەم ھەيۋەتلىك پېشايۋان ئاستىدا 10غا يېقىن تالىپ بەئەينى شىرنىگە ئولاشقان ھەرىلەردەك غۇجمەكلىشىپ، قانداقتۇر بىر كىتابنى چوڭقۇر ئىشتىياق بىلەن قولدىن قولغا ئېلىپ كۆرۈشەتتى. قىزغىن مۇھاكىمە قىلىشاتتى. ئۇلارنىڭ كىتابقا بولغان مۇھەببىتى، ئوتلۇق تەلمۈرۈشى ۋە ھاياجانلىنىشلار ھەرقانداق كىشىنىڭ زوقىنى قوزغاپ، ھەۋىسىنى كەلتۈرەتتى. ئىلمىي دەرىجىسى ئۇنىۋېرسىتېتقا تەڭ كېلىدىغان ئالىي بىلىم يۇرتى. قەشقەر خانلىق مەدرىسىسىدە ئىلىم تەھسىل قىلىۋاتقان تالىپ خەلپەتلەرنىڭ ئارزۇ-ئىستەكلىرى، سۆيگۈ-تىلەكلىرىدىن ئېلىپ ئېيتقاندا، بىلىم ئېلىش، ئىلىمدە بىرەر چوڭقۇرلۇققا يېتىش، بىرەر يېڭى پىكىرگە ئىگە بولۇش پايدىغا ھېرىس تىجارەتچىنىڭ سەرلەپ ئالتۇن، جىڭلاپ كۈمۈش تاپقىنىدىنمۇ ئارتۇق خۇشاللىق ھېسابلىناتتى. چۈنكى ئۇلار پۈتۈن ۋۇجۇدى بىلەن ئىلىم تەلەپ قىلغۇچىلار، ئىلىمگە بەجانىدىل مۇھەببەت باغلىغۇچىلار ئىدى. ئۇلار بىرەر كىتابقا ئىگە بولسا، كۈمۈش ئېگەرلىك شاھانە ئارغىماققا ئىگە بولغاندىنمۇ ئارتۇق خۇشال بولاتتى. بۇ ئۇلارنىڭ ئوقۇغۇچىلارغا خاس مۇھەببىتى، ئىشتىياقى، خۇسۇسىيىتى. ئۇلار كىتابتىن لەززەت ئېلىپ، ئىلىم بىلەن ئوزۇقلىنىدۇ. بىلىم بىلەن ياشىرىپ باراقسان كۆكلەپ، ئىنسانلار جەمئىيىتى ئۈچۈن تاتلىق مېۋە بەرمەكچى. سالقىن سايە تاشلاپ، ھۇزۇر-ھالاۋەت بەخش ئەتمەكچى. سورۇننىڭ كەيپىياتى بارغانچە كۆتۈرۈلۈپ، يېڭى-يېڭى تالىپلار بىلەن تولماقتا. مۇتالىئە ۋە مۇنازىرە قىزىماقتا ئىدى. تالىپلار نېمە دېگەن جۇشقۇن، ھە؟ خۇددى جۇش ئۇرۇپ ئۆرلەۋاتقان قۇياشقا ئوخشاش. مۇھاكىمە باشلانسىلا، ئۇلار بەيگىگە چۈشكەن ئاتلاردەك بىر-بىرىدىن غالىب كېلىشكە تىرىشىپ، ھەركىم ئۆز پىكرىنى ئالغا سۈرۈپ، ھەممىنى بېسىپ چۈشىدىغان يۇقىرى پەللىگە كۆتۈرۈشەتتى. پاساھەتلىك سۆز-ئىبارىلەردىن پايدىلىنىپ، مۆجىزە ۋە سېھرىي قۇۋۋەتكە تولغان ھەشەمەتلىك ساراي ياكى تىلسىماتتەك پۇختا قورغان ياساپ چىقاتتى. ئىككىنچى بىرى ئۇنىڭدىنمۇ يېڭى، چوڭقۇر پىكىر-ئۇقۇملارنى كۆتۈرۈپ چىقىپ، ئالدىنقى قورغاننى بۇزۇپ تاشلايتتى ياكى ئالدىنقى پىكىرنى قۇۋۋەتلەپ تولۇقلايتتى ۋە ياكى جۈملىگە چېكىت قويۇپ، جان كىرگۈزگەندەك ئالدىنقى پىكىرگە مەزمۇن ھەم مەنا قوشۇپ، تېخىمۇ جانلاندۇراتتى. تالىپلارنىڭ دىققىتى بىرلا كىتابقا. ھەممە كىشى ئورتاق قايىل بولۇشقان. ئۇزۇندىن كۆرۈش ئارزۇسىدا بولۇپ كەلگەن گۈلىستاننىڭ تەرجىمىسى شەۋقى گۈلىستان مۇسەۋۋەرىگە مەركەزلەشكەن ئىدى. سۆز مۇنازىرىلەرمۇ بۇ مەركەزدىن چەتنىمەيتتى. نېمە دېگەن چىرايلىق يېزىلغان، ھە؟ دېدى تالىپلاردىن بىرى قاتتىق چەمدىن ئىشلەنگەن ماشرەڭ مۇقاۋىنىڭ دەل ئوتتۇرىسىغا يېزىلغان شەۋقى گۈلىستان مۇسەۋۋەرى دېگەن ئويما خەتكە تويماستىن قاراپ. دەرۋەقە، كىتابنىڭ نامى چىرايلىق ۋە كۆركەم يېزىلغان. خەت نۇسخىسى ئوبدان تاللانغان بولۇپ، ھۆسنخەت بابىدا كامالەتكە يەتكەن ئىدى. ئىسمى جىسمىغا لايىق گۈلىستاندەك يېزىلىپتۇ. چېكىتلەر خۇددى پەرىزات ھۆسنىگە گۈزەللىك بەخش ئەتكەن خالدەك. قەلىمى پىشقان كاتىپكەن، كامالەتكە يەتكۈزۈپتۇ. مۇقاۋا لايىھىسىدىكى گۈزەل سەنئەتنىڭ سېھرىي كۈچىدىن ھۇزۇرلانغان تالىپلار تەرەپ-تەرەپتىن پىكىر قىلىپ، تەھسىن ۋە ئاپىرىن ئوقۇشتى. گۈلىستاننىڭ چاغاتاي تىلىغا تەرجىمە قىلىنغانلىقى ئىلىم دۇنياسىدا كىچىك ئىش ئەمەس جۇمۇ. دېدى ساقىلىنى يېڭىلا قىردۇرۇپ قايچىلاتقان ئاق پىشماق تالىپ كىتابنى ئېچىۋېتىپ. نېمە دېگەنلىرى ئۇ؟ بۇنداق ئۇلۇغ خىزمەتتىن جاھاندا يەنە بىرى تېپىلماس. كىتابقا مىختەك قادىلىپ ئولتۇرغان يەنە بىر تالىپ چۆچۈپ بېشىنى كۆتۈرۈپ سۆزلىگەچ ئەتراپتىكىلەرگە قاراپ قويدى. ئۇنىڭ چوڭ ئېچىلغان كۆزلىرىدىن ئۆز چۈشەنچىسىنىڭ مۇتلەق توغرا ئىكەنلىكىگە ئىشەنگەنلىكى چىقىپ تۇراتتى. بۇ خىزمەتنىڭ ئۇلۇغلۇقىنى بىر ئېغىز گەپ بىلەن ئىپادىلىمەك تەس. دېدى ئۈچىنچى بىر تالىپ سۆزگە ئارىلىشىپ. ئۇنىڭ تەلەپپۇزىدىن كۈچلۈك ھاياجانلىنىش چىقىپ تۇراتتى. ئۇ جىددىي قىياپەتتە داۋام قىلدى. ئاۋۋالقىدەك گۈلىستاننىڭ پارسچە ئىبارىسىنى بىر ئوقۇپ، ئاندىن مەنىسىنى يېشىمىز دەپ ئولتۇرىدىغان ھەرەج تۈگەپتۇ. مانا ئەمدى ھەرقانداق كىشى گۈلىستاننى ئېچىپلا ئوقۇيالايدىغان، مەنىسىنى چۈشىنەلەيدىغان بوپتۇ. شۇنداققۇ؟ خىزمەتنىڭ ئۇلۇغلۇقى مانا مۇشۇ يەردە. ئۇزۇندىن بېرى ئەرەب ۋە پارس تىللىرىدا دەرس ئوقۇپ، رىيازەت چېكىپ كېلىۋاتقان تالىپلار گۈلىستاننىڭ چاغاتاي تىلىغا تەرجىمە قىلىنغانلىقىغا ئەنە شۇنداق خۇشال بولۇشقانىدى. كىتاب ئېچىلدى. ئاجايىپ نەپىس گۈل نەقىشلەر بىلەن زىننەتلەنگەن ئىچ مۇقاۋا خۇددى پەردە ئېچىلغاندىن كېيىن تاماشىبىنلارنى ئۆزىگە جەلپ قىلغان سەھنە دېكوراتسىيىسىگە ئوخشاش تالىپلارنى ئۆزىگە تارتقانىدى. سەھىپە چۆرىسىدىكى جەزبىدار نەپىس گۈل نەقىشلەر. ئاپتورنىڭ ئىسمى. كۆركەم چەمبىرەك ئىچىگە ھۆسنخەت بىلەن يېزىلغان كىتاب ئىسمى. ئۇنىڭ ئاستىدىكى كىچىكلىتىپ يېزىلغان مەسنەۋى. ئەڭ ئاستىغا يېزىلغان نەشر قىلغان ئورۇننىڭ نامى. ۋاقىت قاتارلىقلار ئومۇمەن مۇقاۋا لايىھىسىدە نامايان بولغان يۈكسەك ماھارەت كىشىنىڭ زوقىنى كەلتۈرەتتى. تەبەقى گۈل دىلىمنى قىلماس چاغ، گۈلىستانىمدىن ئال بىر ياپراق. تالىپلاردىن بىرى كىتاب نامى ئاستىغا كىچىكلىتىپ يېزىلغان بىرىنچى مەسنەۋىنى ئۈنلۈك ۋە جاراڭلىق ئوقۇدى. نېمە دېگەن تاتلىق، نېمە دېگەن جانلىق تىل، ھە؟ دېدى بىر تالىپ تىللىرىنى تەمشىپ. ئۇ بېشىنى بىلىنەر-بىلىنمەس چايقاپ، قاتتىق ھاياجانلانغانلىقىنى ئىپادە قىلاتتى. لىللا سۆزنى قىلغاندا، تەرجىمە تىلى ئەسلىدىكى پارس تىلىدىن نەچچە باراۋەر جانلىق ھەم تاتلىق چىققان. دېدى يەنە بىر تالىپ يۇقىرىقى سۆزنى قۇۋۋەتلەپ. گەپ تەرجىماندا. ئەلۋەتتە شۇنداق. ئەگەر تەرجىماننىڭ ئىلمى ۋە قەلەم قۇۋۋىتى كۈچلۈك بولمىغاندا، چاغاتاي تىلىنىڭ جانلىقلىقى، تاتلىقلىقى، پاساھىتى بۇ قەدەر نامايان بولمىغان بولاتتى. تەرجىمان كىمكەن؟ تاشكەنتلىك مۇرات خوجا ئىشان ھەزرەت. ئۇ كىشى ئۆزى تەرجىمە قىلغاندىن تاشقىرى، يەنە ئۆز خىراجىتى بىلەن نەشر قىلدۇرۇپ تارقاتقان. بارىكاللا! نېمە دېگەن زور ھىممەت بۇ! ئادەم باشقا گەپ، ھىممەت باشقا گەپ. كۆرۈنۈشتە بىپەرۋادەك ئولتۇرغان كەڭ پېشانە، ئورا كۆز، قوۋۇزلىرى ئىچىگە كىرىپ كەتكەن ياداڭغۇ چىراي بىر تالىپ بىردىنلا سۆزگە ئارىلىشىپ داۋام قىلدى. ئەگەرچەندە مۇرات خوجا ئىشان ھەزرەتلىرى ھىممەت قىلمىغان بولسا، بۇ كىتاب تەرجىمە قىلىنمىغان بولاتتى. شۇنداقمۇ؟ ئۇ سوئال نەزىرى بىلەن كۆپچىلىككە قاراپ قويدى. بىپەرۋا، خامۇش كۆرۈنگەن بۇ تالىپنىڭ ئاغزىدىن چىققان بۇ خىل ئورۇنلۇق پىكىر ئەتراپتىكىلەرنى ھەيران قالدۇرۇپلا قالماستىن، بەلكى ئۇلارغا ھىممەت مەسىلىسىدە ئىلھام بېغىشلىدى. تارازىدا توختىغۇدەك گەپ بولدى. ھىممەتسىزلىك مېۋىسىز دەرەخكە ئوخشايدۇ. ھىممەتسىز موللا يىپەك قۇسمىغان قۇرت بىلەن باراۋەر. كۆپچىلىك تەرەپ-تەرەپتىن پىكىر بايان قىلىپ، ھىممەت ئىگىسى مۇرات خوجا ئىشاننى كۆككە كۆتۈرۈۋاتقاندا، ھېلىقى كۆرۈمسىز تالىپ يەنە سۆز باشلىدى. مېۋە يېگەندە باغۋەننى، سۇ ئىچكەندە قۇدۇق قازغۇچىنى ئۇنتۇپ قېلىشقا بولمىغاندەك، كىتابنى چاغاتاي تىلىغا سۆزمۇ سۆز مۇۋەپپەقىيەتلىك تەرجىمە قىلىپ چىققان مۇرات خوجا ئىشان ھەزرەتلىرىنى ھەرگىزمۇ ئۇنتۇماسلىقىمىز كېرەك. بۇ تېخىمۇ لىللا گەپ بولدى. ئەلۋەتتە ئۇنتۇماسلىقىمىز كېرەك. چوڭ ئىشلاردا ھىممەت قىلالمىساقمۇ، مۇرات خوجا ئىشان ھەزرىتىمنى دۇئادا ياد ئېتىپ تۇرۇشىمىز لازىم. دېدى بىر تالىپ ئۇنىڭ سۆزىنى ماقۇللاپ. گۈلىستاننىڭ تەرجىمىسىگە نىسبەتەن مىننەتدارلىق يۈزىسىدىن بولۇۋاتقان قايناق سۆز پىكىرلەر ئىچىدە كىتاب ۋاراقلاندى. ھەر بىر باب، سەھىپە قۇرلاردىكى ھېكمەتلىك سۆزلەر، ئاجايىپ چوڭقۇر مەنىلىك قىسقا-قىسقا ئىبرەتلىك ھېكايەتلەر، نەزملەر، ئىزاھاتتىكى شەرھىي چۈشەنچىلەر تالىپلارنى ئۆزىگە تارتىپ، گويا ئۇلارنى ھېكمەتلىك سۆز جەۋھەرلىرىدىن رەڭگارەڭ گۈللەر ئېچىلغان ئاجايىپ گۈزەل بىر گۈلىستانغا باشلاپ كېتەتتى. تالىپلار سەئدى شىرازىنىڭ كىشىنى ھاياجانلاندۇرىدىغان مېھنەت خەزىنىسىگە شۇ قەدەر مەپتۇن بولدىكى، ئۆزلىرىنى ئۇنتۇشقان ھالدا بىر ئىسكەتتە يېزىلغان چىرايلىق ھۆسنخەتلەرگە، كىشىنى ھەيران قالدۇرغۇدەك ئىخچام ۋە چۈشىنىشلىك ئىزاھلارغا، بەزى سەھىپىلەرگە سىزىلغان ئاددىي، ئەمما مەزمۇنغا باي سىزما رەسىملەرگە قادىلىپ قاراپ، ئۇلاردىن چوڭقۇر ئېستېتىك زوق ئېلىشتى. كىتابنىڭ ئاخىرقى سەھىپىلىرى مەشھۇر ئىسلام ئالىملىرى يازغان تەقرىزلەر، يەنى بېغىشلىمىلار بىلەن تولغان ئىدى. بۇلارنىڭ ئىچىدە ئابدۇقادىر داموللا يازغان تەقرىز كۆزگە ئالاھىدە تاشلىنىپ، چولپاندەك چاقناپ تۇراتتى. ماۋۇ تەقرىزنى ئوقۇيلى، دېدى بىر تالىپ جىددىيلىشىپ. ئۇ بىگىز قولى بىلەن ئابدۇقادىر داموللا يازغان تەقرىزنى كۆرسىتىپ، ئوقۇشنى تەشەببۇس قىلدى. دىققەت بىر نۇقتىغا مەركەزلەشتى. بىر تالىپ يۇقىرى ئاۋاز بىلەن ئوقۇشقا كىرىشتى. زېھى مۇژدەكى دىل ئائىنەسىنى، مۇسەففا قىلدى بۇ شەرھى گۈلىستان. دىماغى ئەھلى مەنا بولدى ئاندىن، سەراسەر ئەترەزارۇ سۇنبۇلىستان. مائارىپ مەتلىئى ئەۋراقى ئانىڭ، كېلىپ ئەلفازى گويا بۇلبۇلىستان. سەۋادى خەتلەرى چۈن زۇلفى دىلدار، قىلۇر تالىپ خەيالىنى شەبىستان. نۇقاتى دەستىگاھى زىبۇ زىننەت، مەزامىنى سەراپا شەككەرىستان. ئەجەب گۈلشەنكى دائىمدۇر باھارى، تومۇز بولسۇن، كۈز بولسۇن يا زىمىستان. تەئەججۈب قىلما بۇ گۈلشەن مۇرادى، ئىلاجى دەردى مەخمۇرانۇ مەستان. ئەگەر شەھبازى پىكىر قىلسا جەۋلان، بولۇر شەرراھلار تەپسىل دەبىستان. مۇرادى بۇلبۇلان دېسەم سەزادۇر، بەلى لايىق ئاڭا شەۋقى گۈلىستان. ۋەلى مەدھىدە قاسىردۇر ئىبارەت، گۈلى تەرىفىنى قىل مەتلۇبىستان. بۇ مىسرا غۇنچەدىن ئاچىلدى تەرىغ، مۇرادى بۇلبۇلان، شەۋقى گۈلىستان. داموللا ئابدۇقادىر، 1327-ھىجرىي. ياراللا، بۇرادەرلەر! ئىسلام ئالىملىرى قاتارىدىن بىر كىشىلىك ئورۇن تۇتۇپ، ئىلىم ئاسمىنىدا چولپاندەك چاقنىغان داموللا ئابدۇقادىر بىن ئابدۇۋارىس قەشقەرىنىڭ بىلىم ئىقتىدارىغا بارىكاللا توۋلاپ، بىر دەۋر ساما سالساق قانداق؟ دېدى تالىپلاردىن بىرى ئورنىدىن دەس تۇرۇپ. توغرا پىكىر. ساما سالايلى، بېشىمىز ئاسمانغا تاقاشسۇن. تالىپلار تەرەپ-تەرەپتىن ئاۋاز قوشتى. كىمدۇر بىرى ئېغىزچە شادىيانە مۇزىكا چالدى. ساما باشلاندى. ھەممە تالىپنىڭ كەيپى چاغ، چېھرى ئوچۇق، بويى يەڭگىل ئىدى. خۇددى ئىچىگە ئىسسىق يەل قاچىلانغان شاردەك سەكرىشەتتى. ساما 5 مىنۇتقىچە داۋام قىلىپ، ئاندىن بېسىلدى. چۆلنىڭ باغرى يامغۇرغا تويۇنغاندەك، بۈگۈن كۆكسى قارنىم ئىپتىخارغا تويۇندى. دېدى ھېلىقى ساقىلى قايچىلانغان ئاق يۈزلۈك تالىپ. ئۇنىڭ كۆزلىرىدىن ئىپتىخار نۇرلىرى يامغۇردەك قۇيۇلۇپ تۇراتتى. دۇنيادا ئۆز ئىچىدىن چىققان دانىشمەن ئالىملىرى بىلەن پەخىرلەنمەيدىغان ئەل بولمىغىنىدەك، تالىپلارنىڭ بۈگۈنكى تەنتەنىسىمۇ بۇنىڭدىن مۇستەسنا ئەمەس ئىدى. لېكىن تالىپلار ئىلىمدە ئالغا ئىنتىلىشچان كېلىدۇ. ھەر ئىشنىڭ تېگىگە يېتىشنى ئىزدەيدۇ. ئۇلار مەۋجۇت ھالەتكە ھېچقاچان قانائەت قىلغان ئەمەس. دائىم دەلىللەرنى تولۇقلاپ، پاكىتلارنى تاكامۇللاشتۇرۇشنى ئارزۇ قىلىدۇ. ياراللا، توزۇپ كەتمەي، بىردەم ساقلاپ تۇرۇڭلار. سىلەرگە بىر پاكىت كۆرسىتەي. بىر تالىپ ئورنىدىن دەس تۇردى-دە، ھۇجرا تەرەپكە ئالدىراپ يورغىلاپ كەتتى. بۇ تالىپ يېشى 40لارغا بېرىپ قالغان كەمسۆز، ئېغىر بېسىق، ئوقۇشتا ئالدىنقى قاتاردا تۇرىدىغان خەلپەتلەردىن ئىدى. تالىپلار ئۇنىڭ ھۇجرىغا مۇنداق قىزغىن كىرىپ كېتىۋاتقانلىقىغا قاراپ، ھەر خىل گۇمانلاردا بولۇشقان بولسىمۇ، ھەر ھالدا بىر يېڭىلىق كۆرسىتىدۇ دەپ ئىشىنەتتى. خەلپەت ئانچە ھايال بولمايلا ھۇجرىدىن قايتىپ چىقتى. قولىدا قانداقتۇر بىر نەرسە باردەك قىلاتتى. شورا، شورا. دېدى ئۆتكۈر كۆزلۈك تالىپلاردىن بىرى يېنىدىكىلەرگە شىۋىرلاپ. يېڭى سانلىرىدىن بولسا كېرەك. شورا تاتارىستان مەركىزى قازاندا ئۇزۇن يىل نەشر قىلىنىپ، كەڭ تارقالغان يېرىم ئايلىق ئىلمىي ژۇرنال بولۇپ، ئۇنىڭغا تارىخ، پەلسەپە، ئەدەبىيات ۋە باشقا پەنلەرگە دائىر ئىلمىي ماقالىلەر بېسىلىپ تۇراتتى. مەشھۇر ئالىملار، پروفېسسورلار، دوكتورلار، يازغۇچىلارنىڭ ئەسەرلىرى ئېلان قىلىناتتى. شۇڭا ئۇنىڭ مۇشتەرى، ئىخلاسمەنلىرى كۆپ بولۇپ، قىزىقىپ ئوقۇيتتى. بولۇپمۇ تالىپلار ئوتتۇرىسىدا گۆھەرگە ئوخشاش ئەتىۋارلىنىپ، قولدىن قولغا ئۆتەتتى. ئۆزئارا شىۋىرلىشىپ، ئۆزىگە تەقەززالىق بىلەن تەلمۈرۈپ ئولتۇرغانلارنىڭ يېنىغا كەلگەن خەلپەت ئۇلارنىڭ ئوتتۇرىسىغا چۆكتى-دە، شورا مەجمۇئەسىنى ۋاراقلاشقا باشلىدى. سىلەرگە بىر ماقالە كۆرسەتمەكچىمەن. دېدى ئۇ جىددىيلىشىپ. ئۇنىڭ قوللىرى تىترەيتتى. گاھى ۋاراقلارنى ئاجرىتالماي تىترەپ تۇرۇپ قالغاندا، بۇيانقى تالىپلار تىت-تىت بولاتتى. ھەممە ئادەمنىڭ كۆڭلىنى تەقەززالىق قاپلىغان ئىدى. قانداق ماقالە؟ ئاپتورى كىم؟ يېڭى كەلگەن ژۇرنالمۇ؟ كىم ئالغاچ كەپتۇ؟ ژۇرنال ئىگىسى يۇقىرىقى سوئاللارنىڭ بىرىگىمۇ جاۋاب قىلماستىن، ۋاراقلاشنى داۋاملاشتۇردى. ئۇ بىر ھازادىن كېيىن توختاپ، بەت بېشىدىن باشلانغان ئەدەبىي بىر مۇساھىبە سەرلەۋھىلىك ماقالىنى كۆرسەتتى-دە، دىققەت! بىز مۇشۇ ماقالىنى ئوقۇيمىز. دەپ ئېلان قىلىپ، جاراڭلىق ئوقۇشقا باشلىدى. ئەدەبىي بىر مۇساھىبە. 1915-يىلى 23-سان شورا مەجمۇئەسىدە بايانى ھەقىقەت ساھىبىنىڭ جاۋاھىرۇل ئەيقان ئەسىرىنى ئاۋۋال كۆرگەن ۋاقتىمىزدا، ئاپتورنى شام ياكى مىسىر ئۆلىمالىرىدىن بولسا كېرەك دەپ ھۆكۈم قىلغانىدۇق. بۇخارادا ئوقۇغان بىر ئادەمنىڭ ئەرەب تىلىدا بۇ دەرىجىدە پەسىھ ۋە تەبىئىي قەسىدە سۆزلەشكە قۇدرىتى يېتىدىغانلىقى خاتىرىمىزگە كەلمىگەن ئىدى، دەپ مېنى شايان ۋە ئىپتىخار قىلغان ئىكەن. 1916-يىلى 7-سان شورادا ئالمۇتالىق سابىرجان شاكىرجان ئەپەندى بايانى ھەقىقەت ماقالىسىنى يازغۇچى داموللا ئابدۇقادىرنى شورا ئىدارىسى بۇخارادا ئوقۇغان ئادەم دەپ كۆرسىتىپتۇ. مېنىڭچە بولغاندا، شورا ئىدارىسىنىڭ بۇرۇنقى كۆز قارىشى بويىچە مەزكۇرنى مىسىر ئۆلىماسى دەپ ھېسابلىشىمىز توغرىكەن. ئەگەر خاتالاشمىغان بولساق، ئۇ كىشى مىسىردا 8 يىل ئوقۇغان بىر زات دەيدۇ. سابىرجان ئەپەندى شورا ئىدارىسى خاتالاشتى دەپ ھۆكۈم چىقىرىپ، ئۆزى تېخىمۇ چوڭ خاتالاشتى. چۈنكى ئوقۇشۇمنىڭ بۇخارادا بولغىنىغا بايانى ھەقىقەت سەرلەۋھىلىك ماقالەم ئەدلىي دەلىل ۋە ئەدلىي شاھىت بولىدۇ. بۇ ھۆكۈملەر مېنىڭ توغرامدا بولغىنى ئۈچۈن بىر ئاز ئىزاھ بەرمەككە مەجبۇر بولدۇم. سابىرجان ئەپەندى بۇخارادىكى تەھسىل تەرتىپلەردىن تولۇق خەۋەردار بولسا كېرەك. ئۇ ھازىرقى زاماندا بۇخارادىن ئۇنداق زاتلار چىقمايلا قويسۇن دېمەكچى بولىدۇ. مېنىڭ ئوقۇشۇم بۇخارادا بولغىنى ئۈچۈن، شۇنىڭدەك بۇخارا تەرتىپ ۋە تەدرىسلىرىدىن تولۇق ۋاقىپ بولغىنىم ئۈچۈن بىر ئاز سۆز بايان قىلىش ھاجەتلىكتۇر. دەسلەپكى ئوقۇشۇم قەشقەر ناھىيىسى، ئۆز يۇرتۇم ئارتۇش، يەنى ئاتۇش قەسەبەسىندە بولدى. كېيىن قوقەنتتە 2 يىل ئوقۇپ، ھىجرىيە 1309-يىللاردا بۇخاراغا باردىم. ئۇ يەردە 8 يىل ئوقۇپ، بۇخارا ئادىتىچە ئىمتىھان بېرىپ، ئۆز ۋەتىنىمگە قايتىپ كەلدىم. بۇخارادا 7-8 يىل ئوقۇغان بولساممۇ، ساپ ۋىجدانىم ۋە بەزى ھەقىقەتچى زاتلارنىڭ سۆز-سۆھبىتى، يول كۆرسىتىشلىرى بۇخارا تەھسىلىمدىن ھاسىل بولغان خۇراپاتلىق، گۇمانخورلۇق زۇلۇماتىدىن، شۇنداقلا مەنتىق كالام، پەلسەپە كىتابلىرىنىڭ شەرھ ھاشىيىلىرى، قاتمۇقات، ئۇزۇندىن ئۇزۇنغا سوزۇلغان سەپسەتىلىرىدىن ھاسىل بولغان خۇراپات زەنجىر كىشەنلىرىدىن ئەقىل پىكرىمنى ئازاد قىلدى. ھازىرقى زاماندا بۇخارا تەھسىل تەرتىپلىرى ئېتىراپ قىلىپ يولغا قويۇپ كېلىۋاتقان ھاشىيخانلىقنىڭ ساپ ئەقىدىلەرنى بۇزۇپ، ھۆر ۋە ئازاد ئەقىل پىكرىنى زەھەرلەندۈرمەكتىن باشقا ھېچ سەرمەسى، يەنى پايدىسى يوق دېسە خاتا بولماس. ئىلىم يۈزىسىدىن ئېلىپ ئېيتقاندا، بۇخارانىڭ شەرىپ بولۇشى بىمەنە، بىمەززە ھاشىيە ئوقۇغانلىقتىنمۇ ياكى ئەسكى يۇنان خۇراپاتلىرىنى راۋاجلاندۇرماق ئۈچۈنمۇ ياكى كوكۇلتاش، مىر ئەرەب، ھەۋزى دىۋانبېگى دېگەندەك ھەشەمەتلىك مەدرىسە بىنالىرىنىڭ بولغانلىقىدىنمۇ ۋە ياكى ئىسلام ئالىملىرى مۇخالىپلارنىڭ تاجاۋۇزچىلىق دەھشىتىدىن چارىسىز قېلىپ، ئىستىقبال ۋە ئاخىرەت ئەندىشىسىدىن ۋاز كېچىپ، غەپلەت ۋە بىكارچىلىق بىلەن زايە بولۇپ كېتىۋاتقانلىقىدىنمۇ؟ ئەجەبا، جانابىي ھەق پۈتۈن ئىسلام ئالىمىنىڭ ئۆلىمالىرىغا، بولۇپمۇ بۇخارا داموللىلىرىغا ئىنساپ بەرسۇن. مېنىڭ بىلىشىمچە، بۇخارانىڭ شەرىپلىكى ئوتتۇرا ئەسىرلەردە ئۇنىڭ ئىلىم چەشمىسى، يەنى بۇلىقى، مەئرىپ مەتلەئى، يەنى ئىلىم قايناپ چىققان جاي بولۇشىدىن ئىدى. ئۇ ئەبۇ ھەفسى كەبىر، ھەلۋانى، ماتۇرىدى كەبى زاتى ئالىملارنى يېتىشتۈرگەن ئىدى. ھىجرىيە 1324-يىلى مۇبارەك ھەج بەيتۇللا سەپىرىگە نىيەت قىلىپ، ھەج ئادا بولغاندىن كېيىن ئىستانبۇلدا 2 ئاي تۇرۇپ مىسىرغا باردىم. ئۇ يەردە تاتار تالىبەلىرىنىڭ يول كۆرسىتىشى بىلەن رىشىت رىزا جانابلىرى، ئەللىۋا مەجمۇئەسىنىڭ ساھىبى ۋە مۇدىر مۇستاپا كامىل، مەدرىسە تەزرىيە كەبىرى، مۇدىرى سەيىد مۇھەممەد ئەپەندى، فەرىد ۋە جەددى كەبى زاتى ئالىيجانابلارنىڭ مۇساھىبەلىرىدىن تەجدىد، يەنى يېڭىلىق ۋە ئىسلاھ توغرىسىدا ئالىي پىكىرلەر كەسىپ قىلىپ، مىسىردا 2 ئاي ئىستىقامەت قىلدىم. بەس. ئۇنىڭدىن كېيىن ۋەتىنىمگە قايتىپ، ئاھالىنى تەرەققىياتقا ۋە تەجدىد، ئىسلاھاتقا دالالەت قىلىشقا باشلىدىم. ئاخىر بۇ دالالىتىم ۋەتەندىن ئايرىلىشقا سەۋەب بولدى. يەنە قوقەنت، بۇخاراغا باردىم. بەختكە يارىشا، بۇخاراغا بارغان كۈنلىرىمدە ئۇسۇلى جەدىد ھارام، ئۇنى ئوقۇچى دەھرىي دېگەن پەتىۋا ئورنىغا بۈيۈك ئۇستازلىرىمدىن ئۇسۇلى جەدىد ۋاجىپ، ئۇنى ئوقۇش زۆرۈر دېگەن پەتىۋا مەيدانغا چىققان ئىدى. بۇخارادا بىر ئاز تۇرۇپ، ھىجرىيە 1329-يىلى ئالمۇتا يولى بىلەن غۇلجىغا كېتىۋاتاتتىم. ھېلىقى سابىرجان ئەپەندى بىلەن ئالمۇتادا ئۇچرىشىپ قالدىم. شۇ سەپىرىمدە قوقەنت شەھىرىدە جاۋاھىرۇل ئىقان، مىفتاھۇل ئەدەب ئىسىملىك ئەسەرلىرى مەيدانغا چىقتى. بۇ ئەسەرلەرنى بەزى دوستلىرىم شورا ئىدارىسىگە ئەۋەتىپ بەرگەن بولدى. غۇلجىدىن يۇرتقا قايتىپ، ئاۋۋالقى مەسلەكتە داۋام ئېيتىپ، تەرتىپ جەددىي ئىسلاھ ۋە تەرەققىياتلار توغرىسىدا ئاھالىگە تەشۋىق ۋە تەرغىب ئەتتىم. 1915-يىلى 23-سانلىق شورادا بايانى ھەقىقەت دېگەن ماقالىدىكى ماجىرالار پەيدا بولدى. بۇخارادا خىۋە خانلىقىدىن زەھەرلەنگەن ئەقىل ۋە پىكرىمنىڭ شىپا تاپماقلىقىغا يەنە بىر سەۋەب، بۈيۈك ئالىملاردىن ئىبنى تەيمىيە، ئىبنى قەييۇم جەۋزىيە، جامالىدىن ئەفغانى، شەيخ مۇھەممەد ئەبدۇھەي ھەزرەتلىرىنىڭ ئەسەرلىرىنى مۇتالىئە، مۇلاھىزە قىلماق ۋە زامانى ھازىردىكى تەرجىمان، ۋاقىت، شورا كەبى پايدىلىق گېزىت-ژۇرناللار مەسلەكلىرىگە مۇتابىئەت ئەيلىمەك بولدى. ھالى ھازىرنىڭ پېشقەدەملىرىمىزگە مۇتابىئەت يۈزىسىدىن بۇخارا تەرتىپلىرى ئىلە مەنتىق، كالام پەلسەپە تەدرىس ۋە مۇكالىمىلىرىگە مەشغۇل بولساممۇ، لېكىن زىيالىي شاگىرتلارغا تەپسىر، ھەدىس، ئىلمۇ ئەمايىلەردىن تەلىم بەرمەكتىمەن. بۇ شاگىرتلار شورا، ۋاقىت، تەرجىمان قاتارلىق ژۇرناللارنى كامالىي زەۋق، شەۋق ئىلە مۇتالىئە قىلماقتالار. بۇ پايدىلىق ئەسەرلەردىن بەھرىۋەر قىلغان كىشىنىڭ ۋىجدانى كونىلىقتىن يۈز ئۆرۈپ، ئىسلاھات تەرەققىيات يولىدىن قايتماس. ئېھتىرام بىلەن، داموللا ئابدۇقادىر مۇدەررىسى كاشغەر. 1916-يىلى 19-ئاپرېل. ۋاي، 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 بەك ياخشى يېزىلىپتۇ. ياشاپ كەت، داموللا! دېدى بەزىلەر خۇشاللىق ۋە ئىپتىخار تۇيغۇسىنى ئىچىگە سىغدۇرالماي. بەزىلەر «ياشاپ كەت، داموللا!» دەپ شوئار توۋلاشتى. بەزىلەر تەسىراتتىن بوشىشىپ، ئۆزىنى ئوڭدىسىغا تاشلىۋەتتى. بۇ ماقالە ئۆز قۇدرىتى بىلەن شۇنچىلىك تەسىر قوزغىدىكى، ھاياجانلانغان تالىپلار خېلىغىچە ئۆزىنى باسالماي ياكى خۇشاللىقىنى قانداق ئىزھار قىلىش يولىنى تاپالماي ئۇزۇنغىچە تېڭىرقاشتى. تېخى جاۋاھىرۇل ئەيقاننى شام ياكى مىسىردا ئوقۇغان كىشى يازغان دەپ ھۆكۈم قىلىشقان ئىكەن-دە. دېدى بىر تالىپ خېلىدىن كېيىن غەزەپ بىلەن چىشلىرىنى كىرىشتۈرۈپ، ئاخىرىدا دىماق قېقىپ قويدى. ئۇنىڭ دىماق قېقىشىلا نۇرغۇن مەنا ۋە ئاچچىق ھېسسىياتلارنى چۈشەندۈرەتتى. خالتا كوچىغا كىرىپ قالغان بىرىنىڭ كۆز قارىشىغۇ بۇ. دېدى بىر نارازى بولغان ئاھاڭدا. بۇخارادا ئوقۇپ يېتىشكەن قەشقەرلىك ئالىمنىڭ جاۋاھىرۇل ئەيقاندەك بىر كىتابىنى يېزىپ چىقالايدىغانلىقى ئۇلارنىڭ ئۇخلاپ چۈشىگىمۇ كىرمىگەندۇ بەلكى. ئىلىمدە ئۇنداق تار قارايدىغان بولسا، ئالىم مەھمۇد كاشغەرى بىلەن يۈسۈپ خاس ھاجىپنى قويىدىغان ئورۇن تاپالماي قالمامدۇ؟ دەلىللەر ئالدىدا بەرىبىر ئاغزى تۇۋاقلىنىدۇ. تالىپلار تەرەپ-تەرەپتىن پىكىر بايان قىلىشىپ، ئۇزۇنغىچە تەسىرات سۆزلەشتى. بىلىم ئىقتىدار ئىگىسى، نادىر ئەسەرلەر ساھىبى، مەرىپەتپەرۋەر، تەرەققىيپەرۋەر، ئىسلاھاتچى ئالىم ئابدۇقادىر داموللا بىننى ئابدۇۋارىس قەشقەرى ئەنە شۇ تەقلىدتە كەڭ جامائەت ۋە تالىپلار قەلبىدىن ئورۇن ئېلىپ، ئىپتىخارغا ئايلانغان ئىدى. ئىككىنچى باب، سالام قەشقەر. باغرىڭغا ئىنتىلدىم، ئەي ئانا ۋەتەن. قوينۇڭدا ياشاشقا باستىم مەن قەدەم. ئۈمىدىم بولغاندا خەلقىم بىلىملىك، تۈگەيدۇ قەلبىمدە ھەسرەتۇ ئەلەم. ئەلغازى. سالام ساڭا ئەزىزانە قەشقەر. سالام ساڭا، ئەي سۆيۈملۈك دىيارى قەشقەر. ناتىۋان ئوغلۇڭ سېنى يۈرەكتىن سېغىنىپ، پىراقىڭدا ئۆرتىنىپ، يىلاندەك تولغىنىپ كەلدى. ھەج-تاۋاپ ئاداسىدىن كېيىن قاھىرە، ئىستانبۇل، قازان، ئۇفا، بۇخارا، ئالمۇتا، تاشكەنت، يەنە نۇرغۇن شەھەر يۇرتلارنى زىيارەت ھەم ساياھەت قىلىپ، غۇلجا ئارقىلىق ئۆز يۇرتىغا قايتقان ھاجى ئابدۇقادىر داموللا بىننى ئابدۇۋارىس قەشقەرى كىندىك قېنى تۆكۈلگەن ئانا يۇرتى قەشقەرگە، شەھەر بوسۇغىسى قورغان كېرەمباغ چەبھىسىگە كەلگەندە، ئاتتىن سەكرەپ چۈشتى-دە، قولىنى كۆكسىگە ئېلىپ، ئېھتىرام بىلەن سالام بەردى. ئۇنىڭ ۋۇجۇدى ھاياجاندىن تىترەيتتى. يۇرتنىڭ مۇئەتتەر خۇش ھاۋاسىغا تويۇنماستىن چوڭقۇر-چوڭقۇر نەپەس ئالاتتى. ئىنتىزارلىق بىلەن تەلمۈرۈپ، ئەتراپلارغا ئوتلۇق نەزەر تاشلايتتى. ئەنە، ئۇنىڭ ئالدىدا قەشقەرنىڭ شېرىن جېنى. ھاياتىي قېنى ھېسابلىنىدىغان تارىخىي قەدىناس تۈمەن دەرياسى قۇياش نۇرىدا بەرق ئۇرۇپ، كۈمۈش تاسمىدەك پارقىراپ راۋان ئاقماقتا. 1000 يىل، 10 000 يىل، بەلكى ئۇنىڭدىنمۇ ئۇزۇنراق دەريا ئۆمرىنىڭ جانلىق شاھىتى بولغان دەريا كاتىكى گويا چوڭقۇر قېزىلما قۇرۇلۇشتەك ئاجايىپ ۋە غارايىپ كۆرۈنسە، ئىككى تەرەپتىكى يارداڭلىقلارنىڭ ئەگرى توقاي تۇمشۇقلىرى خۇددى دەريا بويىدىكى ئوت-چۆپلۈكلەر ئىچىدىن دەرياغا قارىتىپ چۆكتۈرۈپ قويغان نار تۆگىلەردەك قىزىقارلىق كۆرۈنەتتى. دەريا كاتىكى نېمە دېگەن چوڭقۇر، نېمە دېگەن كەڭرى ھە؟ قورغان ياكى جان قورغان ئۈستىدە تۇرۇپ قارىغاندا، نەچچە ئون مېتىر تۆۋەن كۆرۈنىدىغان دەريا كاتىكى ئۆز چوڭقۇرلۇقى بىلەن كىشىنىڭ ئەقلىنى لال قىلاتتى. ئۇنىڭ كەڭلىكىچۇ تېخى؟ ئېقىن ئىچىدە بەرپا قىلىنغان قويۇق مەھەللىلەر، باغ ھويلىلار، تۈگمەنلەر، تېرىلغۇ يەرلەرنىڭ كۆپلۈكى كىشىنى تېخىمۇ ھەيران قالدۇراتتى. بۇ قەدەر چوڭقۇر ۋە كەڭرى دەريا كاتىكى، بۇ قەدەر كۆپ باغ ئېتىزلارنى بەرپا قىلىشتىكى كۈچ-قۇدرەت ۋە ھېكمەت-مۇھەببەت زادى نېمە؟ ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، يازغۇچى خېۋىر تۆمۈرنىڭ شىنجاڭ خەلق نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ئابدۇقادىر داموللا ھەققىدە قىسسە ناملىق تارىخىي رومانىنى بۈگۈن مۇشۇ يەرگىچە ئاڭلاتتۇق.